Gec de berdevamiye denye çekino ve vacihim. Em yedgeşke ve merhale seyoreme ina ef darubarem ne inan ave mergute raşuspi kofoyde ve çe Avec blog gel kupon avın. Kupon. Ben o videon anser kupon. Taban. Eğer çin eva kupona tahdid kain. Avi UVW mobi de kupi kain. Eva tahdid kain. Avi gel evi hain. Taban rengi de kain yaraş. Vira bije pes. Ek bulan bu çit ek bulan mini. Bana bir karri yani. Tamam. De khama ki uca ya boş ama Vigo ve F millefime ne tertibe? Taban ben mahazana ne evin min çekil el vire. Mesela millefe ki çekke bize kam kamera ankantış ya video ava millefe Ava kontrol Dezdeni blokçuna vereyim Müllefeki diveke ve proxy Lazime ev hırtuvata beri Mürüf meşruaki çepket ev hırtuvata beyne kirin proxy Da meşruimeyi tertip bitin مثلا ملفه که دی چپ که بجه کات فایل فایل سان ملفات الاوتو کات ملفه اوتو کات دانیا اوی فولدری دا فولدره که دی چپ که ماکس فایل ملف الماكس او ملفات الماكس في شكل اي ملف اكيد تشيك مثلا فولدر اكيد بي بي جي يعني ان تكستشر هارد ديسك دي جي ساكن يا تكستشر ات كمبيوتر ما هي دي سيكتور ماكس مثلا که در فرد ملفه می اینان شتای گر ملفه که شتای در آن خامت شاره یعنی تکسچر شاره همه اینا اب خودو شه چپ که بس دو وقت ما گلک بیونه چیتن ایک سب ده سب تطبیق که شاره اب خود کلید که خامه که اختیار که که ویره ماتریال و شکلی بیت ماب دستک تو بکنم ملفیمه او تو کاتل کری هم ماکسانی ملفیمه و گاوی هم خواما دل کری این تکس چلچیان جی پی پی جی خواما شارعبین از سر تطبیق کن قایما مودیفای یو وی دبلیو ما باکس ریال بلا بما در کویتن و شکلی طبعا تو دل تحکمه ابعاد اوکی اب خود شی چی کرد چی کی خاما که اینا ببه چی کرد ها بلا به شکل های بیتن راسیفش دی نوه که دنیاوی خامی بخو مثلا دیره بیجی ستریت شاره الفيرا جارا كودي نفسي خطوة فيري ماتريال
bet ma blaştay ger biten diyor ki UVW ma طبعا جنك واقعي دارنا كبير بس اكيد بدات شيء كي بتر دي يه واقعي بيتن يلا بشكل اي بيت ابا ابا بنكو نروف تحديد كي طبعا تطبيق الخامات بشكل اكي عشوائي نابيت هندي مرتب تر بيتن اخراج ده جانتر در کردیتن یون به شکلی الزوج رنگی که دی بو دیواره اختیار کن ویره متریال سیگر شدر استون مثلا ماربل نوعه که مرمر دیدانه یا گرانیت اگر طبعا پشتی ما رندر کردم در بینی فوتوشوپ و ایجام در احتمال سر سر رنگو کنید یعنی مروف شد سر رنگو الفوتوشوپ رنگی ها بگورید یه زر رنگ زر گلکی مویمه سر رنگ رئیسی تا الالوان و الرنگ یه زر صوره گل کسکه و هر سکه هم احتمال سر کنید هم احتمال یعنی هم در محاله کنید خامه در رنگ و هر سر رنگ ها بین بلاف خامه بیتن فیره این ماتریان شنگی از ساین دلوره یو وی دبلیو ماب وشکلی طبعا و هر سی کدی کنی کتلک کنورت تو پولی اتاچ و گوه هر سی کتلکن ام دینا بگی گونی سر وی ماربل اپو ستون ماربل آرچ ویره ماتریال ویره ماتریال سیگر شیدر اوه اب خواهده ملحقات ندگل برنامه جنن لازمه توجد نصب کی محاله که رنگ یک پیچه که سور بی یا باشه چینه کمه چه خامه هنه یت ماربل الویرم ماربل ماربل بلار خاموی کپی پس ملافه 3D وکن یفن افو بیت ماب بس برو نبوره نبید برو بیره بیتن گلوه UVW ماب اوپس اینجا دشکلی کلک جان هم طبعا اوه دید گلوه ای بیتن کوپیم پیست اوه شکلی
Em daimen de ser vireyim bu masir veri gele gele bu aveş net gel kredite de nasip ki lazım et uçit o nasip ki inaz bu iş tedvet vakti de her nuskha ki ava khuya hay yani verjini khuya hay o nasbava takriben hemen verjini vaki eke eke de nazvan inasip ki de bisanki internete çitof nasip ki de bu da bejim Elvira evde mahallekin marmarake yan bular rengi raj bit metal seramik seramik ek rengi raj bular stone marble af rengi asan UVW Lab Box Real Lab'da Yan Pela Taban af Real'a yani Khamet ya çe kıyasın Avdi Bital veri derbeğit Vakti ta Real Rocker Döngi de kıyasata El Nekhu de El Afaka Real O El Real Ve Division attach bula bula ek kutla ava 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 gelve bula bir tek kutla u virey material virey material siger şeyden stone marble Ve keske bir ben kodu çileye Yuvi Ağaç nasıl yıkış Kopi Test open Ve bula metal biten metal ve metal ne hey ve metal group yan group open rang bula rayş bit virey seger şeyder Metal Bilal'a bir UVW Mod Box Real Group Close And Hit All Ve her dükkan Besasız anı kupinime çile hat Kupin Ne diyeceğim Mekhaleti yakin kupin Zira bejin kilir
Yavir genye kopun. Az seriye. Dö gelek vakt ne çi derin değil. Az piçek seri al diyeceğim. Ula veri. Ula kopun. Xalati ve mamatır yala ekser tatbik ya. Sen isim kopun. Döl bilime. Hindi verken. Group, open group. طبعا او group بكيفته تعرفت كي group تنافت كي group درستا اكا يو في دبليو ما صار تطبيق كي group close group انهي طول بشكلين دیر خامه کسپی دی چه کن هرچی اردم تطبیق کن خامه سپی دیر سر تطبیق کن فول سپی WHIT وایت سپی اوی خامه بامب بلا بامب الویر خیار مگل خیارات تی بلای کچه که واقع بیدنه فول فول املا بی دو کلیک سر که خامه دو شکلی بود در کوی الویر نویز برا بیده فراکتال سایز وی .001 مثلا ساکی گلک گیمه .001 بزدار بلا و شکلی بیتن سر تطبیق کن الویر طبعاً اولی بلاف هلامت بیتن میتال خامت میتال اول میتالم گرم میتال گولد میتال المعدن نکته این پنجره طبعا اول بخوام این صفحه بلکن پنجرم اوش هر او خامه هم اب خوفید مکر باید کتلا بس من نوید تسجیل و ویدیو اندرهش بیتن کوپن من اوش دیسه کوپن اکن بلات راش بنا مجرد رنگ راش اینکه آوش طرف حلامت هم یو وی دبلیو مار باکس بلاس پی بی تاره این اساس گیچه بینه صفا گیچه دلویره یا بیا ایک کتلت گل دیواره سقف دلیک جدا کن دلویره امره که هی گلکی مهم دیدو گلک محتاج بی بسی خبر زکر از وینا که با دی اتاچ اوکی او فاصل بی بگو بی فاصل بی او پیووتا خواه خاص که هی میده او دی سر تطبیق کن کوپن یا مهم جار جاره سیو اکیل دم یا سیو بیتم
li khu gira ta servi. Ava rengi yeva bula raj biten. Doymen vakti ma khomasat tatbik giren rengi raj az kupi mörtü aldım. Her ik. Ava her bir kelamata. Ava her bir dingo de. Khoma gilsa tatbik giren. Bas az bejim ava ava bula raj bin. Raji bluff written UVW mod Tanzina Raji and rangi ki adi mes hechi rangi bitim ve shit adi ki bu duvara ama mujarrad duvara یواری اوه بس یا بیر کرده اوه اوهش میتانه میتان UVW map باکس طبعا اوه نخواهم و ویره بس بلاوه بیت از بیجم یا جانه چه قصیری بیلنینه اما گوده اوه تده کیف خود تحکم اپ عدد بلوک و اوه دا که ریال دی بوتا یا واقع اینی کن مثلا اوه پوینت وان اپ پوینت وان گلکی ما مثلا دی که پوینت چار webcam point 4 webcam point 6 point 5 ha bu şekilde yani fark mı بين real ve vidi evet head selection یواش خواهم اگه سر تطبیق که عادی مثلا بلا خواهم یا برنامه جا خوبی کنیم ما مجرد دا او مشهد ما پیچه قفل کن چی مایه؟ آها پنجره یت مایه شیشه پنجره تحدید که اب خویا باش او امروف پنجره و درگه او بتنه او کتا طبقات اتاچ بلا پنجره خرطیک و رابط بم اول جا جه جامع تحدید کن تشکینگی وقت تحدید کن خواهم که بو فریم ها بینین بلا فریم ایت من سپی بین ده اول جا خواهم اوه سر تطبیق که سپی یو وی دبلیو ما باکس ریال پشکه اینگی پولیگون ها تحدید که پولیگون ها جتو که جام زیره ماتریال گلاس همه گلاس بلا اف شیش شویتن که ها تغییرم اول سر تطبیق کن اول جلسی تشت فریم درگه طبعا درگه استقباله گلاس ملو به شکل این هیت اول سیف ملف برنامه جوی گوه پولی 910,000 اپو اوه گلک 910,000 اپو دو طریقه تای دو سه طریقه تای بس از خود دوات زانم
حجم ملف يعني ملف عمر حجم ودي كيم كانت اكل وطريقة مد خلال برنامج دا يا قوتي او دي فيري بروكسي وقت فيري بروكسي مشكلة چيت فيري بروكسي دا وقت دا اگر بروكسي تناشي تعديلات كدب كي او خامتوات تناشي تعديل كي تقريبا ام خاماتا خلاص بين ويقو في حرف سي لدى دي بتا كاميرا شيفت اف تخيبت رندر ديتن دي بما ديار كاتو ورا شي مثلا تعديل كي بشكلي تشتاكي دي الورا دي هاديتن سيف هندك برامج بوفريدي جلق ملحقات تاين بجنية سكريب اکل واس سکریپتا اپو درسا که خاص بدین رو نوی تندرش که مثلا او استودیو آر پی سی نه آر پی سی لی ده وی شکلی ده خو گیری طبعا و تو وی بیتن وی شکلی ده وی بیتن او داش بورده که هی نوی تند سر باغ بند مثلا ویره پیپلت هی او مرو ویلیل ده مثلا يعني أبا حساب مجسم يتكاملا بس بري حرف P موجود Shift F Z ربلا خاما قاعدة بيتم شوكي باش ديارنا كب بالضبط وكان موجودة تشين RPC RPC يعني مجسم او مرو فاوي دار كابتا و هلا ما تلو فاوي دار كابتا اذا هيتا فيرا دلك لغا جاك زفرني جوالا يكو دي مثلا ار بي سي بيبول كوليج بيبول Ne ve şıkkı edeceğim haberin yapıyorum. Security Amen Biraz avaj beyatım. Bölver arası mesela. Ver arası. RFC Shift F F level create der kevin convert to polling blog level alasas copenin copen Yuri RFC طبعا اگر اوه بیت ایک کتله گل اگ باشره اوه اوه بله ایک کتله اب هر دو دیوارا دی کنیا ایک کان اف اس به شکلی یعنی بس گنا یک وقت میرو و پیدا چیتن الا مستوا ال اوا دی کنیا دی نش ان اولی هم در صحرا اس وی پیس الفيرا هادو بناء اي كتلة يعني او فراغ نومي نيتن بس الفيرا افادي فيرتكسا
Aman ola hilali mobiling yazılan مشکل من این رو بریم و گوه مقصد یعنی او بیا ایک کتله هم گشینا و مرحله پشت اینگی درابین چکیم روزی شفت اف و اوه دی درسکن زیره سان طبعا ازای دی چطور درسکن ایچی اللای کلیک که بگده سخت یارات هن فوتومتریک براب تره فوتومتریک بو تصمیم داخلیه زیره بو داخلی خارجی استاندر بو داخلی خارجی استاندر یا برنامه جب خونه اوه زیره نصب بیتن زیره دی چار اختیاره ده زیره لایت های داخلی IES داخلیه ویره لایت داخلیه و خارجیش تیتن طبعا چند اختیارات یعنی لایت چند محاضره گید خاص بدوین راستی ام دی مباشر چین بو خارجی ویره سان دینین کامیرا ما اولوه تیجایه دایی من ام دی جدر رونایه یعنی دی استوینی بیتن سر کامیره به شکلی بجیدن would you like to automatically add V-Ray Sky to environment map دی بجمی نخیر یعنی اگر من گود بای بله دبو من اسمانشین چیک کردم بس من گود نخیر V-Ray intensity یعنی الشده ابخو هکر بگو به تو امرین در بکن شدوه گلکه یعنی تقریبا دیار ناکد شدوه گله که هم بیچه بگیم الوی را بکیم که شده او پوی بیستو مثلا پینجم یعنی خلال تجربه یا اولی آقای اوه فوتون ریدیس دو متر یعنی اوه اتجاه عمودی روزی هندی تو عمودی که ایده شده بتر لیهتن هم ده و تیجه هی سا که هکر اوه ایک با هکر اوه ایک با و ویگو وی هم بیجینی رندر دخو گیریم شده وی گله که اوه ویگو وی من انوائرومنت هشتنا داشونه سا که بو چنگی اعداد کامیره هکر ویره فیزیکال کامیره با یا داده دوده اکسر در درست در کردن بس کامیره برنامه جب خومه این های ایش یا باشه یا خراب این های بس هکر مکره او پوینت او بیست و شش مثلا بیجی رندر دخو گریم به شکلی در که افتراستی اف رنگی کسی یه دلیم نیه از دوی خامه گورم او رنگی کس که سر تقریبا سرگوناه دو رنگی گورم ویره چین رنگی کسی اوی ماتریال دی مسح کن از بجم یا فریدی بخو دی سر او دی کن رنگی فریدی بخو به ماتریال چه مسئله ویژه کلیر به مزبکو بسید یعنی آیکون سر دهیم به شکلی چه مسئله رنده در چه سای کمی بو سکایی که بوینم تکست
Sky. Yani آسمان که دو بوینه که دلیتا بیتن تقریبا سر جای مه کردی و بچی طبعا اوه من اینم دی چه 3D Max 3D Max وکی اوه رندرینگ environment یان حرف هشت کیبورد دل دی نان دل ویرا بیجی بیت ماب ویگو وی که تو رندر که all beam با بما در که ویتن ده وشکلی در که ویتن طبعا یه درس نینه حرف هشت کیبورد لی در ویده هیتن اوه خامه دست ده این استان یعنی هرچی تغییرات عمل ویره لیب کن دل ویره هرچی چه بیتن سکرین ساگه هرچی هر تغییرات عمل خاما دا لیب کن setting render setup vekeve indirect illumination ve blowout tecrübe bite very low ve gerek vakt bu renderi ve açık setting f şu window ve go vege am render kendi hendek malumat bu mebin bu avic dernek evi ve megutu on avic dikenye on board for the light catch طبعا انا بريكم انه رندر شو calculation face اباش بلو باكي خوب مني تندي و اعداد دا كيم كي طبعا دي زيتر رندر اباش بلو باكي خوب مني global switch بلو باكي خوب مني area environment جای بلاغه بشکلی بیجه رندر دی خوب گیره حتا رندر بید و کنسل کن اف کس کن هزی ورنگی کسک بدل کن ویره دیفیوز بیت ماب رنگی زردی اینه فتا بیق بیق بیقو باشه جلد اوه دارین این اوه را وقتی اوه هول پنجره بکفیتن طبعا اوه زاویه بکفتنه زاویه ده ودانه ده بیده اوه یعنی اوه زاویه ده سقوط زاویه ده لینه اینکاس ها ده اوه بیتن تقریبا بو دا پنجره ده وکی جانیه کرده ده مشهده اوه هم بلا بیتا بیره کفی
Gerardo di Birni rende. Aba ne afzere gelek gelek şiddetli gelek ya am şeyin peştingi il Photoshop'e o tertipken dersi veren bunu bir kopya beda veren render ve vera ya makul yani kabul ben şimdi orası ifen apu hem şeyin çelipken mesela ve edge küçük kesra ki bekniye çampa point o mesela 5 santimde peşti evet çam faray mesela bir ne xamakayı vere bir şekilde ya vere materyal ev xamakayı mühim burası var çeker bu UVW map box